تماسے دعا کرے حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولیک الحجت ابن الحسن علیہ الصلاۃ والسلام صلواتک علیہ وعلیٰ آبائہ فی حاضر ساعت وفی کل ساعت من ساعت لیل و النہار ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیل وَعِنَنَّ هَتَعَوْا تُسْكَنَهُ وَرْزَكَتَعَوْا وَنْوَدُ مِدْدِ عَوْفِيهَا تَوِيلَ يَا رَبَّ مُحَمَّدٍ وَآلِ مُحَمَّدٍ وَعَجِّلْ فَرَجَ آلِ مُحَمَّدٍ يَا قَيْمِ آلِ مُحَمَّدَ اَدْرِكْنِي فِي سَبِيلِ صَلَى اللَّهُ مُحَمَّدٍ وَآلِ مُحَمَّدٍ نَارِ تَكْبِيرٍ مالک جناب بہت بلند ہے بلند آواز نال سارے بولو نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری ہاتھ بلند کر کے ہر بندہ بولے حیدری علی علی مشکل کشا علی مومن تے منافق دی پہچان علی حسینیت سب بولو حسینیت زندہ باد یزیدیت مردہ باد اہل بیت دشمنت لانت پاک سیدات دشمنت لانت مولا حسین باد شاد قاتلنت لانت سلوات کپڑو رل کے پڑو میں سیدی نوکری شروع کراؤں چیز سلوات ہو رہے اللہم صلی اللہ محمد اللہ ایک سلوات ایسی پڑھو جڑے گھرانچ بیٹھے انہوں کو پتہ لگے جو ذکر جاری ہے اللہم صلی اللہ محمد وآلہ جہنی مجلس تو حد کہنا ہے اندھ دین اتے احسان تریک یہ حد سلامت رامن جڑے مولا دے ذکر اچ بلند تھی دعا گو ہاں مالک اللہ توڑے اس پر مقدس مقام تے ٹوڑا یا منظور و مقبول فرماوے میرے بھائیان دی محنت خرچ خرجات لنگر نیاز مالک اپنی بارگاہی منظور و مقبول فرما دے ٹھیک بس جو مومن بیمارن سیدان دعا کرنا ای پاک ذکر دے صدقہ مالک سونی صحت عطا فرما دے جتنی اجھولیاں اولاد بستے سکھ دین مالک ماتمی ازادار بچڑے عطا فرما دے جنانی اولادہ ہن مالک زندگی اندراز فرما دے نوجوانہ کو مالک اچھا روزگار مہیا فرماوے مقام مقدسہ دی مالک حفاظت فرماوے اہم دعا پیا منگنا آمین ضرور اکسو جتنے مومن دل کربلا و شام منجن دی حسرت رکھ دے ہو مالک اس سال کربلا و شام دا زوار بناوے ہمیشہ سادات دے ویڑے وسن حجت خدا بارویں شہنشاہ دا مالک ہونے ظہور فرماوے اور کریم اللہ صاحب کو سرکار دے متھے لگن دے قابل بناوے زاکر بن کے نئی طالب علم ہونے دی حیثیت نال نوکری ہے کہیں بندے کو میں نہیں اگنا جو تو سمجھو دیکھو تک انتے بیٹھے رہے دیو نہیں تو علیہ عشق دنی تھی نماز ہی گل لالا جی واجب سمجھ کے کرے سا جتھے مولا ڈیوٹی دی ہوئی یہ گل ضرور کی تھی بھئی دنیا تو ایسا مومن عزادار تے حسین دا ماتمی بن کے ٹور تاکہ جدا تو قبر دے وچ ونیے تے کو تیرا امام آکے تے کو جان جیونا چاہی دا مہربانی گا مہربانی تھوڑا کھولو کمل کم ایسا کردار ہونا چاہی دے ماتمی تے عزادار بھائیان دے حکم مجلس مکمل پڑھنی ہے تو یقیناً ہی کافی سفر کیتا ہے اور ڈھیر ساری مصروفیات چھوڑ کے مولا دے ممبر گوائے میں کیونکہ بھائیان نال وعدہ آئی میری کوشش ہوں دے جن دے نال وعدہ کرو دے نال وفا کرو مالک سلامت رکھے گل میں پہلی پہلی ڈکھی کیتی ہے میں کہ جن دی مجلس تو ہٹ کے نہ ہیں ان دے دین اتے احسان ترے تو آدھیں شیعہ کیوں روندن ذرا اپنا دین امام تریک
ظالم تو بھی ڈانگی دے عید کرنے ہیں اندھا کربل وچ نقصان تبھی بیا کج نہ دے حسین دتوں اندھا اکبر پتر جوان تبھی بسم اللہ مرحبا لکھواری اکا لکھواری صدقتی جنی مجلس تو ہٹ کے نہ ہیں اندھا دین اتے احسان تبھی تو آدھا شیعہ کیوں رونن ذرا اپنا دین ایمان تدیک حضال موت تو ڈی ڈامی کو عید کریں میں اندھا کربل وچ نقصان تدیک بیا کج نہ دیکھ حسین دتوں اندھا اصغر پتر نادان تدیک قصوالا لیو کربلا دے میدان وچ جنگ نہیں تھی ظلم تھی جنگ تو ہوں دیا جوانا نال انہا ظالمت اچھی ہیں میں انہا دے بچہ کوئی معاف نہ کی بڑے بھائی ان حکم لکھتا نہیں بھائی بزرگان دے اندازی چی مجلس پڑھنی ہے ہاں اجازت ہے میں نوکری شروع کروں اعوذ باللہ من الشیطان اللہم الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا علی تو ہے تو میرا امام الحمدللہ رب العالمین والعاقبت للمتقین والجنۃ للمؤمنین والنار للکافرین والمنافقین بے شمار الصلوۃ والسلام علی من کان نبیا وآدم وبین الماء والطین صلوات سید سکلائن آچھاں تل مچرکائن نیوال مغربائن جدل سان والو حسین ابل قاسم محمد صلوات سیدہ بن نجاف کنو پر آیا بچڑا دیڑے جنگ دا منصف تھی کے میں بھی بہت جنگ کیتے ہیں بھلا کیتے پانی پی لکھواری اکھا غلامہ ہر زادار ماتنیدہ میں بند پڑے کچھ بند رومن پہ گئے کچھ سوچن پہ گئے بس سی تبنیا جو کیڑے ٹائم دے غربت پہ پڑھ دا المالا بڑی سونی جنگ ودا کریں دا علی دے شیر بچڑے دی جنگ ہر کہیں ڈٹھی جی میں باب نجف چوا کے ڈٹھی میں کہنے ڈٹھی تے جڑی پوتر نال گل کی تیس خون دی کلم دلی کھویا وین کھڑا پرنا فرمینے نجف کنو پر آیا بچڑا دیری جنگ دا منصف تھی کے میں بھی بہت جگ کیتے ہیں بھلا کیتے پانی پی کے اگلی سطر سمجھیں فرمے دل پیا تساوی مرین کندھیے تے دریا ہی تمہوں نزدیکے میں دل اپنے وچ وزن کیتا ہے تیرے جنگ دا شان ودھی اللہ مانا ہاتھ نہ منو بابا ہاتھ نہ منو نو کرا
میں دل اپنے وچ وزن کیتا دڑی جنگ دا شان ودھی کے اللہ درجات بلند کرے باب صابر حسین شاہ دے یقیناً مولا دے عزاداراں جنتی لوگ ہیں او ٹر گئے اسیں ٹر ونجنا ہے دل چاہندا انہاں دے رنگ وچ وین سناواں او فرمانے ہوندیاں سیدہ دے نجا فکنو ٹر آیا بچڑا تیرے جگ دا ملے جنگ کی دیے ہن بلا کی تل پا امیر بندہ ہے امیر بندہ جا ہے او میں او جگ کیتے ہن بھلا کیتے نہ پا گھر میں مل پیا تساوی مریم کندھیا تے دریا اتھ بہو ہے کر چھوڑے حسین او میں دل اپنے وچ وزن کیتا تیرے جگ دا شان مرشد پاک دا جواب سناواں علماء والے دا جواب سناواں فرمے نال حضور تے میں بے جگ وچ پاتا ہے سر قدم آسمان نا کرو اتواری احمدیاں او رکاب نہ پیا جدا تو گھوڑے تولا او حضور تے میں دے جگ وچ پاتا ہے فارق یعنی آسمان او تواڈی احمدیاں او رکاب نہ پیا جدا تو گھوڑے اگلی سطر سمجھائے حسین دے ناتے فرمے نال حضور کو وچے او چنگے دے بابا کوئی فکر نہیں ہر ما سمجھائے او نگ نال جناب دیو حوصلہ بابا حوصلہ بابا جی لو کرا او حضور کو وچے جنگ دے بابا کوئی فکر نہیں ہر ماں لچنا در جھولی چاہ کے جھولی چاہ کے تھوڑے حق جی لال
لکھ واری آخ نوکرا رو رو کے فرمے میرا حضور کوئی جنگ پاپا کوئی فکر نہیں سمجھی نہیں بابا سمجھی نہیں میرے نال جنا درد ہونا دعا کر سکتا جڑے غریباں دے غم وچ روندے ہو شال اپنے غم وچ کراں نا ہمیشہ او گھر وسدے رہن جنہاں گھراں تے مرشد عباس دا علم لہراں دا میں اتھوں جملہ مسائب بھی پڑھ سکتا میں مگر نہیں بانیان دی کچھ حسرت ہوندی ہے سال بعد مکانا ہونی ہے تے قسمت نال حاضری ہوندی ہے پاک محمد فرمان نے اپنے پاک مجلسہ کو زینت دیو میرے بھرا علی دے ذکر مجلس کو زینت دیو دی خاطر مکمل کرن دی خاطر اجازت ہوئے تو میں ہی قدر شیر قصیدے دے پڑھنا ان دے بعد جتنا حکم دے سو میں اتنا مسائب پڑھ سا نہ سارے کو تو میں قصیدے پڑھ دیں تو مسائب ساری پینی ہو خیرات ہے سارا نی صلاح ہوئے تو قصیدہ نہیں تو تسا بھی اللہ اللہ کل مسائب سنائے آج بھی اللہ اللہ سید تو قصیدے بھی سنوے دے مالک سلامت رکھے کھلے چہرے نال صلوات پڑھو سارا اللہ اللہم صلی علی محمد و آل محمد کوشش کیتی کرو مولا دا ذکر چ بہ کے ذاکر مولوی کو داد ہاتھ چا کے دیتی کرو صحیح کچھ نہیں نبی چکرا دے نال فائدہ ہے آزاداراں دا فائدہ ہے جدا ہاتھ چا کے نارم رہن دے نا مالک جبرائیل کو حکم دیندے ہیں جبرائیل جی رب جلیل لگا ون 115 ذکر پہ تھیندی ون کے مجلسی چیک کر جڑے جڑے ملنگ موالی اہل بیت دے منن والے سچے سچے حبدار مجلس وچ بہ کے ہاتھ بلند کر کے ذاکر مولوی کو داد دیتی ہے نا ون دے ہاتھ دی لکیراں پڑ ون کے چیک کر اولاد کو نہیں اولاد لکھ دے رزق کو نہیں رزق لکھ دے دوجا ہاتھ چا کے داد دیونا تا خم غدیر دی گواہی ہے یہ گلا تسے نہ سمجھو سے تو کون سمجھے سی اور جدا خون دے میدان تے رسالت امام نے اپنے بھرا علی دا ہاتھ پکڑ کے سوالا کہا کو فرمایا ہاں من کنت مولا ہو فہازا بولو علی ان مولا جاندا جاندا میں مولا ہوندا ہوندا میرا بھرا علی مولا ہوں لالا جی جڑا بندہ خم غدیر دے واقعے کو چاچا تسلیم نہیں کرے گا میں سید ہو کے تہاڈا وکیل بن کے کو جواب دینا چاہنا کیڑا جواب میں پیادا اکھ وچ حیا نہیں تا اکھ دا دوا کر بلائے بلائے جب اللہ زبان عطا کیتی ہے بلائے اکھ وچ حیا نہیں تا اکھ دا دوا کر حیا جے نہ ہووے ولی نہیں نظر دا دوارے جوان جوانی مانے میں حسین دل اکبر دے صدقہ گل ولا چکرے نا اکھ وچ حیا نہیں تا اکھ دا دوا کر حیا جے نہ ہووے ولی نہیں نظر دا وہ تو ککھا چو سی پالی سوئی گول گن میں نبی دی مہر تے علی نہیں نظر دا اچھے نارا ہے ذریع تھوڑا ساؤنڈ کو ٹھیک کر بابا ساؤنڈ تھوڑا شور زیادہ ہے آواز صحیح نہیں آتی پہ تھوڑا سیٹ کرو سلوات باواز بلند پڑھو دل چاہتے ہو سین فاد شان لگ قصیدہ سناوا جی حاضریاں پکیندے تے گھر تے علم لیندے ہو دنیا کی کسی کتاب وچ نہیں لکھا ہے جو بندہ بیٹھے ہی ذکر چ ہوئے محمد و آل محمد فضائل پڑھیندے پئے ہوں تے بندہ سر ہلاوے تے ثواب تھی وے وہ اللہ سونی زبان دیتی ہے یا اللہ دے گھر چ بولے یا چوڑھاں دے ذکر چ بولے جنیا حاضریاں پکیندے تے گھر تے علم لیندے ہو سیدہ میں کو حق حاصل ہے میں تیری منت کر سکتا تو کو آگ سکتا جیڑے آزادار دی چھت مولا عباس دا علم کوئی نہیں اج نہیں تک کل او بندہ اپنی چھت مولا عباس دا علم ضرور لاوے کیوں گھر وہ سونا لگتا ہے جتھے میرے مرشد عباس دا علم لہرا پیو
سلوات کھلے چہرے نال پڑھو سارے رل کے کھلے میں چہرے ایک قصیدے دے وچ لالا جی کس لفظ استعمال تھی ہے کیا دساما کیا بھلا عباس ہے میں حسین شاہ دی کیا تعریف کراں جنہاں دی خود خدا تعریف کرے سلوات کھلے چہرے نال پڑھو سارے رل کے اللہم صلی اللہ یہ آواز اتھو کیچ کرے جلے نال تھی میں تھوڑا جو کرنٹ لگ دے یہ اتھو کیچ کرے اب اس ملک تے ایک جگہ تے چلن گے زاکر زور لاؤ تسی بند کر دیں ایک کم نہ کیتا کرو یہ آواز اتھو کیچ کرے بس اسی نیڑے میں جانا چاہتے سب کر دے سلوات اچھی آواز نال پڑھو سارے کیا دساں کیا بھلا اے عباس ہے بنت سرور دی دعا اے عباس ہے ہاتھ سلامت رہن بھائی ہاتھ سلامت مل کے بولو حیدری کیا دساں کیا بھلا اے عباس ہے بنت سرور دی دعا عباس عباس کیا دساں کیا بھلا اے عباس بنت سرور دی دعا عباس عباس کیا دساں کیا بھلا اے عباس بنت سرور دی دعا عباس عباس کیا دساں کیا بھلا اے عباس پریشان تو نہیں تھے تھی بابا سرور دی دعا عباس عباس کیا دساں کیا بھلا اے عباس بنت سرور دی دعا عباس مصطفیٰ دی لاڈلی ہے سیدہ مصطفیٰ دی لاڈلی ہے سیدہ سیدہ دا لاڈلا یا عباس ہچو ہے در ہے در ہے ہاتھ بلند کر کے ہر بندہ بولے حیدری کیا بات ہے تھوڑے سنن دی بھائی تمہاری زمین میں پیدا کیا دساں کیا بھلا اے عباس بنت سرور دی دعا عباس عباس کیا دساں کیا بھلا اے عباس بنت سرور دی دعا عباس کیا دساں کیا بھلا اے عباس بنت سرور دی دعا عباس مصطفیٰ دی لاڈلی ہے سیدہ مصطفیٰ دی لاڈلی ہے سیدہ سیدہ دا لاڈلا عباس سرور دی مہربانی لالا بڑی مہربانی تبھی تو پریشان تو نہیں کرتی نہیں تھوڑی زمین میں پیدا کیا دساں کیا بھلا اے عباس بنت سرور دی دعا عباس عباس کیا دساں کیا بھلا اے عباس جڑے علادار دی چھت مولا عباس دا علم لہراندا ہے عباس عباس کیا دساں کیا بھلا اے عباس بنت سرور دی دعا عباس آکھ سیدا جڑے گھر تے آلا آکھ سیدا جڑے گھر تے آلا او دا وارث خود میرا عباس مہربانی بابا مہربانی بابا مہربانی دعا کرن دے بیٹھے ہو نال سلامت رکھے کیا دساں کیا بھلا اے عباس
bint sarwar di dua Abbas hai kya dasama kya bhala Abbas hai bint sarwar di dua Abbas hai Abbas hai kya dasama kya bhala Abbas hai bint sarwar di dua Abbas hai Abbas hai kya dasama kya bhala Abbas hai bint sarwar di dua Abbas hai jo pina hai khane vande de nemta jo pina hai khane vande de nemta ek khuda ke dusra Abbas hai اچھا نا جڑے منہ گھٹی بیٹھے کش ملی ہوئے کو جوان ہاتھ کھڑا کرے کیڑا سونا نا ہے تیرے مرشد علی دا جن دے نام چایا ہی ختم قرآن دا ثواب نہیں سیداں پوری ذمہ داری نال پیادا 16000 ختم قرآن دا ثواب ہے میرے مرشد علی دا نام چاونا تھوڑا مول بابا بس ایڈا سونا تسیں سنیا کنجو سی نکرا ہی قصیدہ مولا حسین دی شان دا سنا رہا ہوں نا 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 سارا دا صلاح ہے پڑا بابا کھلے چیرے نال صلوات پرو سارے رال کے اللہم میں کھول بابا دی رات مولا دین ڈیوٹیاں یقیناً رجب تو لے کے تے ہون ایک شعبان جڑا ڈیٹ چل دی پئی ہے کہ بلا کافی دن ہو گئے کیونکہ جڑے سوزی زاکر ہوندن جسمی ہوندن تے دی رات مولا دیاں ڈیوٹیاں چ آخر اصل انسان ہے بندے تھک ویندے مگر بھائی خاور نال وعدہ آئی میری کوشش ہے بھی میں میاں والی ایک مجلس پڑھنی میں انہوں کو معذرت کی تھی میں آ کے تھوڑے کو نت پڑھ دیا تو بھائی میں کو پہلی دفعہ کے تو میں حاضر تھی گیا اللہ درجات بلند کرے میرے دادا مرحوم بسم اللہ جی جی بسم اللہ امام حسین دا قصیدہ ہی پہاڑ پر کچھی ہے کچھی دے علاقے دا بندہ سن کچھی ہے بھائی قصیدہ سنا رہے ہیں اللہ درجات بلند کرے میرے دادا مرحوم بابا فضل حسین شاہ چرنا لے دے ہن ترائے بننا آمین آکھیے بننا نہیں آکھیے مولا دی عظیم مدا خان ہے کچھ نہیں زندہ آج کہیں وستے سامین آکھ سن تو کل سارے وستے کوئی آکھ سی باب یوں نے فرمینے ہیں پڑھنا لے سلطان کیوں نہ وے پڑھیں دے کم مومنے ہیں پڑھنا لے دے گو سلطان دے گو بندے چپ کر بندے نا تو ہی پٹڑی تو لہ بندے ہیں کوشش کی تھی کرو ذکر دی زینت بڑھ کے بیٹھے کرو بیٹھک دے رہے تھے بندہ ڈانڈ گھتے نا بیٹھک دے رہے تھے کوئی فیدہ نہیں وحد ذکر اہل بیت تھے جندے بھی جتنا اچھا بولے سے اتنی اچھی عزت ہو سی ہاں سے مقام ہو سی مرتبہ ہو سی مدینہ علیہ سید تر حق کی دعا کرے سن تھوڑا آواز کھول تر سونڈ نہیں سڑتا میں تک پیسے دے سچا جی رہے جی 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 ہاں مالک سلامت رکھے تھوکو وڈی مرض ہونی ہے سونڈا لکو میں آکھے آواز تھوڑا کھولو جڑے نال تھی وہ میں تکرانٹ لگ میں دے پچھا تھی نے آواز نہیں آن دی ہون ہتھے نہ پو تو سو تھوڑا کام میں ہتھے پونا نہیں تواری ڈیوٹی ہے چلانگنا تو میرے ہتھے نہ پو تو سے پیسے لینے یا میں نہ جھگڑا کرنے میں تو نوکے چلا ہوں تو تو سنو چلا ہوں تھوڑا دی آواز میں آکھے کھولو بابا ہاں تھوڑا آواز پچھے پچھے چکا ہے کرو ایتھو آنے آواز لڑن دی کیڑی لاڑے سلوات دا آواز بلند پڑو میں تیرے سپیکر تو میں علاوی پڑھ سکتا ہوں ساڑھے اسا انہ دی اولاد ہے جڑے سپیکر کونے نہ دیتے چار چار گھنٹے پڑھ دے ہیں ہاں نہیں آواز صحیح آوے والا سلوات کو چلا مل پڑو سارے والکی اللہ جس نے اپنی عظمت سے فرش کو عرش بنایا ہے جس نے اپنی عظمت سے فرش کو عرش بنایا ہے جس نے اپنی عظمت سے فرش کو عرش بنایا ہے جس نے اپنی عظمت سے فرش کو عرش بنایا ہے جس نے اپنی عظمت سے فرش کو عرش بنایا ہے جس نے اپنی عظمت سے فرش کو
عرش بنایا ہے جس کو خون کی خوشبو نے قدرت کو مہکایا ہے جو انسان کی صورت میں سینے دل میں آیا ہے نور کے لبادے کو حسین کہتے ہیں اچھو ہے در ہے در ہاتھ بلند کر کے ہر بندہ بولے حیدری کیا بات ہے تھوڑے سنن دی تھوڑی زندگی لالا جی گل بلا چکر نہ جس نے اپنی عظمت سے ہے فرش کو عرش بنایا ہے جس نے اپنی عظمت سے ہے فرش کو عرش بنایا ہے جس کے خون کی خوشبو نے ہے قدرت کو مہکایا ہے جو انسان کی صورت میں ہے سہن علی میں آیا ہے نور کے لبادے کو حسین کہتے ہیں مہربانی لالا تھوڑی زندگی عظیم دھرتی ہے تشریح نہیں کرنی سمجھدار مجھ میں جے شیر پیا پڑھدا پوری توجہ کرنی میں پیا دا مرضی پہ جو مریض چلا یا فٹ رس کے بھاگ جگائے بولو بولو جڑے بول سکتے ہو ہاتھ بلند کر کے بولو حیدری تھوڑی زندگی میں پیادہ مرضی پہ جو مریض چلائے یا خطر سے کے بھاگ جگائے جن کی قسم رب کھاتا ہے ان رسوا بنائے پشت محمد پہ آ کے جب چاہے چڑھ جاتا ہے پشت محمد پہ آ کے جب چاہے چڑھ جاتا ہے چڑھ کے پشت پہ سجدے میں سجدے کو بڑھواتا ہے سجدہ بڑھتا ہے تو پھر یہی سمجھ میں آتا ہے اللہ کے ارادے کو حسین کہتے ہیں لبیک یا حسین لبیک یا حسین بولو بڑی مہربانی اور راضی بیٹھے ہو چلو کنجوسی نہ کرا ایک شعر اور پڑھ لینا بابا دعا تے جو جڑ گئے تو دعا گھننی چاہیے نا چاچا جی کہنا کی قیمتی گل پوری توجہ کرنی میں پیادا جس کے خدا بھی ناز اٹھائے لاہ پہ لے کے کو بدلائے اللہ آئے محمد جیسے دیکھو جس کے ہم سائے پر دیتے ہیں فرشتوں کو ماما سے دلواتے ہیں پر دیتے ہیں فرشتوں کو ماما سے دلواتے ہیں جس کے کچن کی سوگاتیں عرشی فرشی کھاتے ہیں بنتے ہیں راہوار نبی ہی کپڑے عرش سے آتے ہیں ایسے شہزادے کو حسین کہتے ہیں بابا راضی بیٹھے ہو میرا چاچی ہے تے وڈا بھرا ہی ہے اٹھی کے تے نہ کوئی غصہ لوایا سا آکھے سے بزرگاں لگ کسی نہیں پڑھے اور کچھی دا ذاکر ہوئے تے کچھی علی ذاکری نہ کرے ذاکری کرنا چھوڑے بزرگاں علی ذاکری کو تا زیادہ پسند کی تاوند ہے خبر کھڑا میں ٹینشن نہیں چینی سونا لے تیرے میں کوئی ٹینشن بڑی تھی میرے کو پڑھا ہونے اوکھا ہونے مانا بات چھوڑے ہونے معافی دے ہوئے مالک سلامت رکھے سائیاں کو منظور ہو سی تو تھوڑی پورے چک میرا وار لے سی مالک سلامت رکھے بزرگ انداز انہیں یہ پڑھ نہیں سکتے مجال دی جائے بزرگ انداز میں کوشش کرنا ایک قصیدہ اے
اے سارا نو سلام بابا ہاتھ بلند کر کے ہر بندہ بولے ہے گری تھوڑی زمین میں پیادا او حلال فدا میں ناک دار میں او حلال فدا میں ناک دار میں سب پندرہ لے او حلال فدا لالا جی علی کا منکر حلال ہو حلال فدا میں ناک دار میں جند دل وچ علی دے بلا کوئی نہیں ہاتھ تھی رکھا ہے ہاتھ تھی رکھا ہے کہ شانی پیا پردا پوری تو جو گری میں پیادا او حلال سنا میں داک دار میں او حلال سنا میں داک دار میں جید دل وچ علی دے بلا کوئی نہیں کہ علی دے برابر کمی کرے والا حرامی جو ہایا کلا کوئی نہیں بولو بولو علی لال کلم پریشان نہ ہو بغیر پریشانی تو مکمل مجلس پڑھو بڑی مہربانی بڑی مہربانی علی دے نارا پریشانی ختم کر دیتی ہے چلو ایسا شعر سناوا جو ہر بندہ مسلط بہ کے سید حق کی دعا کرے بابا جی ڈھیر سارے بندے ہیں محمد و آل محمد دی محبت دلی چھے کوئی نہ تے ہر سال ویندن بے بخت حج تے نیتی ودے بھائی حج تے پویندے تے ساری تھیمنے اتھا اللہ نال ملاقات اللہ قوان کے منصور انہوں کو سید میں شرع ہونا چاہتا ہے سید سلامان اگر اللہ نال ملاقات کرنی ہے تو پہلے کر بلاوان بولو بولو میرے بول سر دیو اللہ نال ملاقات کرنی ہے تو علی دی محبت دلی چرک چھوڑیاں دی محبت دلی چرک یہ ویسے تک کو سلا کیا مل رہے پوری تو جو کری میں پیادا تو جو ہر سال کا بے سونا جیا خالی چکر مارے میں سلا کوئی نہیں ہاتھ بلند کر کے بولا حیدری بڑی مہربانی بڑی مہربانی مالک سلامت رکھے ساں ساں نال تھوڑے حق کی دعا کریں نا مالک تھوڑے رزق دے وے جڑا محمد و آل محمد نات لگے ہمیشہ حسین دے منن والے آزادار وستے رہیں کوئی پریشان بیٹھا تے ذکر دے صدقہ مالک پریشانیاں دور فرماوے گل سنے مولا گواہ بڑا دکھ لگدا ہے جلے ممبر حسین تے اسے پڑھن والے دعا منگنے تے بندے آمین چ غفلت کرن نہ کیتی کرو خدا دی قسم ہے قبولیت نہ ہی وے مجلس حسین ذکر حسین چ لالا دعا قبول نہ تھی سی تے کیڑے مقام تے تھی
میں سیدہ میرا عقیدہ میں حضرت جنہ دے عقیدے بلند ہیں دوئی تو مولا عباس دے علم تلے پوریاں تھی وے مولا عباس دے علم تلے کھڑو کے بندہ اتھو دعا مگے نا اتھو مریض ہی ہوئے میں سیدہ عقیدہ کو ڈاکٹر کو ونجن دی ضرورت ہی نہ پوسی یہ سارے منگل وچ فرق ہے انہاں دی عطا وچ فرق کوئی بھائی دے بیٹے کو تکلیف ہے مالک ان ذکر دا صدقہ سونی صحت عطا فرماوے مکان سیدہ مکان واسطے حاضر تھیاں یقیناً میں نے یقین ہے جو ہر بندہ گھروں میں نیت کر کے آندا ہے جو مجلس تے پویں نے انہاں بیبیاں کو ون پر سارے سو جڑی بیبی ایک دو دے جنازے تو نہیں 72 دے جنازے تو اوکھیاں تریا ایویں تریاں جی میں لگدی کچھ نہ من تو سراج کے مکان دے میں آئے جو مکان واسطے ہاں ادتیاں نماز کوئی نہیں پڑھیا جنہاں سمجھا انہاں ہے کیتی میں کہ نماز کوئی نہیں کہہ پڑھیا جنہاں پڑھ گئے بھیڑ بھرا ہے شبیر پڑھی وچ تیراں دے رسیاں وچ امیر بندہ جو ہے نہیں کیتی مکھڑ کھج والے نے شبیر پڑھی وچ تیراں دے رسیاں وچ نماز کوئی نہیں کہ پڑھیا تے جیویں پڑھ گئے بھیڑ بھرائے شبیر پڑھی وچ تیراں دے رسیاں وچ شبیر تو وعد کے بھین دی ہائی مشکل سجدے اٹھ دی کن تے سجدے علمان جی بابا بہو اوکھے تھی کے اٹھ دی کن تے دتے سجدے دواری رونی اکھی کنے کے دھویں ہور پڑدا میں پیادہ کر تکل نماز کو زہر ویل دیتی اثر دیش میری ازان لاخون صدات دا ورزیاں تے اٹھے لوگ نماز رب جانے کیو جے مسلمان جی بابا جی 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 لاخون صدا دا ورزیاں تے اٹھے لوگ نما ایک بند اجازت ہور منگنا چاہتا ہے ایک بند اجازت زندگی دا پتہ کوئی نہیں اللہ جانے کیڑے موڑ تے مک ونجے مولا دی قسم میں منت علی جھائی نہیں جو میں تیری منت کراں لاخون صدا دا ورزیاں تے اٹھے لوگ نماز
گل سچی کرے سا مجلے دے وچ رون دا جڑ زاکر مولوی نوں لےونا اے ممبر حسین احمد ہتھ میں سیداں سچ پیا دا مجلے دے وچ رون دا جڑ بابا قبر وچ مل سی جڑا قبر دے وچ وے سو ساری قبر دے سجے پاسوں بغیر سر دلا سٹھی سی جیڑی ملائکہ دے پاس دے کیا زین دے کول رام نال پوچھے میری بھین دے برکے گروں دے ای کوئی میرے اکبر کلان دا رکھا میرے حسور دے گلے تی لگ دا تنا اللہ درجات بلند کرے باب صابر سنشاہ دے او فرمینے میں لگی پیشی لے ودیا پہ مجھے دیا وچ سہرا دے دھوئے سادات خیام چون بہرا گئی ناوا کے بھنا سینہ پیارا نہ کرے یار حسین دنا کو ایک مسئلہ پوچھئے آن دیے مڑی چون پتار بیمار دنوئے رو رو گیا دیئے ہے چاند نیراد میں کن گھن ونیا اے حسن دی دیوا اللہ مان جی بابا جی جتنے بندے وین کر کروں دے پاریو بس بابا لالا راضی راسو جیڑے وین دیئے دھرتی عاشق یا جیڑے وین دیئے تاہی نتا دیوان زندگی دا پتہ کوئی نہیں اللہ جانے کرے موت مکمے بابے انہاں پر دین دا محرم دے کو امت نبی نے آل نبی تے ترائے وکھرے رنگ ظلم کیتے گیڑے ظلم کیتے نے پہلے کٹھا نے وت لٹا نے وت لٹیے بے خیمہ کو بابا بھائی لا دیتیاں اس علاقے والے تشریح کی تھی ونیا کٹھا نے تائیں جو کٹھا نے جو پینگیا رہا تاکہ ننے چھوڑا لٹا نے تائیں لٹا نے جو چار سال دی معصومہ دے تر لہا اللہ مار اللہ مار جی بابا جی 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 میں نوکر اسی میں نوکر حوصلہ بابا حوصلہ حوصلہ کرے لٹا نے تائیں لٹا نے چار سال معصومہ دے تر لہا میرے تے سوال کرو سیدہ دا خاندانی دا کرے سخی پیو دی دھی ای ایک مینہ منگیا میری سینہ آپ لہا جی بابا جی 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 میں نو کرنا بابا میں نو کرنا ہر بابا جتنے بندے وین کر کرو گے پائیو سارے سمر تے لانت کرو سمر کمینے نے مظلوم دا کٹایا سر چاہے ایک سوال تھوڑے تے کرنا اللہ دے نام تے دسو ظالم نے حسین دا سر اینچے بول کے جواب دیو زبان تے رکھ دیو ظالم نے حسین دا سر اینچے یا یہ حرم این چاہے بابا تیری چٹی داری بھی قسم ساخت نہیں یہ سن دے جملے آکھے آگے کہیں دے دل کے سیئے سمیٹ کے مار کرائے یہ حرم اٹھو پکڑے جتا مات گھیر ایک آتیچ مظلوم دے کٹویا چار چاہے ایک آتیچ بھاب علم بھی چاہیے اللہ دے خیمہ کلا وڑ پیا وینا ہے اللہ دے بچھا وڑا اللہ مان جی بابا جی بابا جی نکا یہ منظر جناب فضا دکھائے بی بی آبی ظالمہ حیاکار اسا چٹے دی کل لڈیاں ہیں ایک مینہ بے اپنی سین دے کو لگی ون اوکو ون کے آگ بھرا دا قاتل دروازے دے آیا کھڑے تو او بی آدھا ہے ہون رو نہیں ملکا شسر بدی کار گزری آوے ساتھ بادا او تیری چھے لاکھ فار
نہیں پوندی ہن دل چنا لکھلا جی میرا بھی وہ راہ نہیں ملکا یسرب دی کار گزری آوے تیری 6 لاکھ فوج تک نہیں پونی ہن دل وچ مار پھرا اگلی سطر سمجھایا اگلی سطر کمینا دیکھوانیا ہن روندی کیوں میں او صادقہ جی کو تیری لان کرے مدا کمینا دے میں ہر مسکر داوا پھرکا لڈڑ آل گالی تیرے بچوا اگلا وین پڑھائیا چھوڑ دے وان اگلا وین جاور دے وان تھوڑا میں کھول کوئی مرد کمر ونیا پردہ ضرور ہے شنر کمینے نے بڑی بدر دی دنال میری سائن دے سار تو چادر لاہیے بی بی مٹی تے جھاڑ کوئیے رو کے فرمے دیئے چے لوٹ لئے چادر او میں کو قتل چکار سر مایا جے ہے او میں غیرہ دا جیو میں نویروں رو رو پہ آدھیے چھے لوٹ لئے چادر ہمیں کو قتل چکار فرمایا جائے ہے یا حیاء او میں غیرت ہاں نبی آدھی نوی کی تاشن یا حیاء روکے تو اگلا مین سن ہو سکتا تیری میری آخری مکان ہوے ایک مینا چادر چاہ کے ترے ایک سپاہی سوال کیتے ظالم چادر تو لٹ گئی ہن چادر چاہ کے کل پیا وے میں ایک مینا دیوں دل